Diyor ki. هر موقع من رفتم با بلندگو اعلام میکنم نه گفتم شاید یه مسی با هم Sei, tipo...
ببین پینا ببین چه بلایی برو بالا خیلی پرروشه برو بالا نه خیلی مزه بشه Başa bağımmışsın zaten burada.
ich weiß aber nicht. آقا بیارزا بیارزا بشکن ازا چوهه قیلو غذا بشکنه بشکن بیا پرشیا بیا بشکن لبابه لباب یا لباب بیا